السلام عليكم أصدقائي التلاميذ ومرحبا بكم ونمروا لو كور دي زيكواسيون اي ان ايكواسيون دو سكوند دوغري ا ان انكوني، يعني معادلات ومتراجحات من الدرجة الثانية بمجهول واحد. وهذا لو كور هذا قسمته لكم 3 بارتي. بور لا بروميير بارتي غادي نشوفوا ريزوليسيون دي ايكواسيون دو سكوند دوغري ا ان انكوني، يعني الحل ديال معادلة من الدرجة الثانية بمجهول واحد. بور لا دوزيام بارتي ريزوليسيون دي ايكواسيون دو سكوند دوغري ان انكوني، يعني كذلك غادي نقوموا بالحل ديال متراجحه من الدرجه الثانيه بمجهول واحد. وفي الاخير غادي نشوفوا لا سوم اي لو برودوي دي سوليوشن دي ايكواسيون دو سكوند دوغري ان انكوني، يعني الجمع والضرب ديال حلول معادله من الدرجه الاولى بمجهول واحد. ونبداو على بركه الله. لا بروميير بارتي ريزوليسيون دي ايكواسيون دي سكوند دوغري ان انكوني، يعني كيفاش نلقاو الحل ديال المعادله من الدرجه الثانيه بمجهول واحد. ينصح الخبراء اليابانيين باتخاذ الإجراءات التالية: سبسكرايب، لايك، كومنت، فيفورت. واول حاجه خصنا نعرفوها comment écrire une équation de deuxième degré. L'équation de deuxième degré s'écrit sous la forme de ax carré plus bx plus c égale à 0. يعني اي كتابه لهذا الشكل هذا شنو كتسمى معادله من الدرجه الثانيه. Pour résoudre une équation de deuxième degré à un inconnu, il faut calculer le discriminant delta. باش نلقى الحل او الحلول ديال المعادله من الدرجه الثانيه خصني بالضروره نحسب لو ديسكريمينون. شنو هذا لو ديسكريمينون؟ سي دلتا ايغال بي كاري موان 4 اس. وباش تفهموا مزيان نعطيكم كيلكو اكزومبل اللي نلقاو فيهم لو ديسكريمينون دلتا. يلا لاحظ معايا وغادي ناخذوا لو بروميير اكزومبل سي 2x كاري موان 4x بلس 1. واول حاجه غادي نعرف شحال هي ا وكومبيان بي اي كومبيان سي. بوغ ا سي لو كويفيسيون دو اكس كاري. كيف كتشوفوا معايا ا هو المعامل ديال اكس كاري. سي كوا لو كويفيسيون دو اكس كاري؟ سي 2. بوغ بي سي لو كويفيسيون دو اكس، دونك بي سي موان 4 كناخدها بلو سين ديال موان 4. بوغ سي هو العدد اللي تيكون بوحديتو، ما تيكون فوا اكس ما تيكون فوا اكس كار. ونا شنو هو لو نومبر اللي كاين بوحديتو؟ سي بلس 1، دونك سي 1. وحنا عارفين دلتا قلنا شحال كتساوي، اللي خصها تحفظ دلتا ايغال بي كاري موان 4 ا سي. دونك بي سي موان 4 à la puissance 2 moins 4 fois à combien? C'est 2 fois c, c'est 1. Donc c'est moins 4 carré, c'est 16, moins 8, c'est 8. Pour la deuxième équation, il faut déterminer ABC. A, c'est le coefficient de x carré. On a le coefficient de x carré, c'est pas 0, c'est 1. Et pour le coefficient de x, c'est aussi c'est 1. Et pour le coefficient de x à la puissance 0, ou العدد اللي تيبقى بوحديتو c'est 1. متفقين؟ يعني باش حددت a و b c. Donc delta b carré moins 4 ac. B combien? B c'est 1. Donc 1 carré moins 4 fois A. A c'est 1 aussi et C c'est 1. Donc c'est 1 carré c'est 1 moins 4 fois 1 fois 1 c'est moins 4. Donc 1 moins 4 c'est moins 3. ملي كنحسبوا لو ديسكريمينون كنمروا للمرحله الثانيه. خصنا نتعرف على دلتا واش ستريكتومون بوزيتيف ولا ستريكتومون نيجاتيف ولا ايغال زيرو. في الحاله لقيت دلتا ستريكتومون بوزيتيف غادي نقول ليكواسيون ا دو سوليسيون، معادله عندها جوج الحلول اللي خصهم يتحفظوا باركور. La solution numéro 1, moins b plus racine de delta sur 2a. Pour x2, la solution numéro 2, moins b moins racine de delta sur 2a. هادو خصنا نحفظوهم. Si delta égale à 0, شنو تنقولوا؟ l'équation a une seule solution. باللي المعادلة عندها حل وحيد. شنو هاد الحل الوحيد؟ moins b sur 2a. Moins b sur 2a. Si delta inférieur strictement à 0, l'équation n'a pas de solution. المعادلة ما عندهاش حل. وهنايا التمرين كيسالي. متفقين؟ غادي نعطيكم كلكو اكزومبل باش نعرفوا شنو هما لي سوليسيون دو شاك ايكواسيون.
ونبداو باخر exemple. Delta c'est moins 3, donc delta c'est strictement négatif. Donc l'équation n'a pas de solution. Pour le deuxième exemple, résoudre dans R les équations suivantes. On va démarrer l'équation numéro 1, moins 2x carré plus x plus 1 égale à 0. وفي الأول شنو قلنا كنديرو خصنا نحسب le discriminant delta b carré moins 4ac. Combien A et combien B et combien C. هادشي كنديرو غير في البداية، شحال A وشحال B وشحال C، يعني من بعد مباشرة بإمكانك تعوض. A c'est moins 2, B c'est 1, C c'est 1. Donc 1 carré moins 4 fois moins 2, car A c'est moins 2 fois 1. Donc 1 carré c'est 1, moins 4 fois moins 2 c'est plus 8, ça nous donne 9. 9 c'est supérieur strictement à 0. Donc le discriminant strictement positif. اش من حالة اللي هي هاد الحالة هادي. غادي نقول l'équation a deux solutions. شنو هما هاد لي solutions؟ La solution numéro 1, x1 moins b plus racine de delta sur 2a. Et pour la deuxième solution, x2 moins b moins racine de delta sur 2a. Là, tu as combien? Donc x1, d'abord le remplacement direct, moins b, b c'est 1, donc moins b c'est moins 1. Plus racine de delta, combien delta c'est 9, donc racine de 9 c'est 3. Sur 2 fois a, 2 fois a, 2 fois moins 2 c'est moins 4. Moins 1 plus 3 c'est 2, 2 sur moins 4 c'est moins 1,5. 2 sur moins 4 c'est 2 fois 1 sur moins 2 fois 2. Je vais mettre 2 et moins 1,5. Pour la deuxième solution, moins b c'est moins 1. يعني كتلاحظوا غير هاد البلوس هادي شنو غادي نردها موان. كتب moins 1 moins 3 sur moins 4. Donc moins 1 moins 3 c'est moins 4. Moins 4 sur moins 4 c'est 1. Donc l'ensemble des solutions de cette équation c'est moins 1,5 et 1. متفقين؟ وحنا لقينا la solution de la première équation. غادي ندوزو la deuxième équation. Pour la deuxième équation, x carré plus 2x plus 1. Delta combien? b carré moins 4ac. دابا بالإمكان نعوض مباشرة، يعني ملي تعرفتوا على شنو هي ال a وشنو هي b وشنو هي c. بالنسبة ل b اللي هي 2, on peut écrire que 2 carré. Moins 4 fois a. Combien a? C'est le coefficient de x carré c'est 1 et pour c c'est 1. Donc 4 moins 4 égale 0. Le discriminant égale 0. Donc l'équation a une seule solution. L'équation a une solution. L'équation a une seule solution. Je note la solution. Si x0 égale moins b sur 2a. B combien? B c'est 2. Donc moins b c'est moins 2. Et pour a combien? C'est 1. Donc 2 fois 1 c'est 2. Ça nous donne que moins 1. L'ensemble des solutions de cette équation égale moins 1. On va la factorisation d'une équation de deuxième degré. يعني كيفاش كنعمل معادلة من الدرجة الثانية على حساب دلتا كيفاش لقيتو. واش دلتا inférieur strictement à 0 ou bien égal à 0 ou bien supérieur strictement à 0. ونبداو بأول حالة سي دلتا inférieur strictement à 0. ملي كنلقى دلتا inférieur strictement à 0 غادي نقول بلي l'équation ne peut pas se factoriser. بيمكنلهاش تعمل. بحال في هاد الحالة ملي كنا حسبناها اللي لقينا moins 3 delta égale moins 3 c'est inférieur strictement à 0. شنو نكتب؟ ne peut pas se factoriser. متفقين؟ ميمكنناش نفاكتوريزيو هاد ليكواسيون هادي. ملي انتهيت من لا فاكتوريزاسيون
غادي نمرو دابا نشوفو comment déterminer le signe d'une équation de deuxième degré. كيفاش نحدد الإشارة ديال معادلة من الدرجة الثانية. Si delta inférieur strictement à 0, le signe de l'équation de deuxième degré, c'est le signe de A. الإشارة ديال المعادلة هي الإشارة ديال A. مثلا عندنا في هذه الحالة l'équation c'est x carré plus x plus 1. غادي نكتب هنايا x carré plus x plus 1. Le signe de cette équation, c'est le signe de A. Combien A? A, c'est 1. Donc 1, c'est positif. On va le signe plus. Ça fait pour la deuxième équation, moins 2x carré plus x plus 1 égale à 0. On a le discriminant قبل 9. 9, c'est supérieur strictement à 0. Je vais vous montrer الثلاثة اللي هي الحالة الثالثة. ملي كنلقى دلتا سيبيريور strictement à 0 خصنا نعرف لا فاكتوريزاسيون كيفاش كتكون. لا فاكتوريزاسيون دو ا اكس كاري بلس بي اكس بلس سي اللي كتكون على هذا الشكل اللي هي ا فاكتور دو اكس موان اكس 1 فاكتور دو اكس موان اكس 2. هادشي اللي نحاولوا نديرو دابا. كومون فاكتوريزي موان 2 اكس كاري بلس اكس بلس 1 موان 2 اكس كاري بلس اكس بلس 1 شنو تكون لا فاكتوريزاسيون ديالها؟ لاحظ معايا كومبيان ا سي moins 2 facteur pour x qui est moins. La première solution c'est moins 1 demi. Donc on peut écrire plus 1 demi. Le moins c'est plus 1 demi facteur de x moins la deuxième solution c'est 1. On va dire la factorisation d'une équation de deuxième degré. Mais le delta c'est supérieur strictement à 0. D'abord, on va voir le signe d'une équation de deuxième degré, c'est delta supérieur strictement à 0. On va écrire les deux solutions. Je vais les deux solutions. C'est moins 1 demi et 1. Moins 1 demi et 1. Donc, on va écrire بهذا الشكل. واضح؟ هنا كنكتب l'équation مثلا ندير في هذه الحالة moins 2x carré plus x plus 1. هنا شنو تيكون لو سين دو ا وهنا كذلك لو سين دو ا وهنا لو سين دو موان ا. هنا لا كانت بلس وهنا بلس هنا تكون موان. لا كانت هنا موان وهنا موان هنا تكون بلس. لو سين دو ا كتكون ا ليكستيريور دي غاسين يعني هنايا وهنايا كندير لو سين دو ا وفي الوسط شنو كندير لو كونترير. متفقين؟ هنا كنشوف بلي A c'est moins 2 donc le signe c'est négatif et positif. هذا هو le tableau de signe de moins 2x carré plus x plus 1. متفقين؟ pour la dernière كنا لقينا بلي دلتا c'est 0 donc on a une seule solution اللي كنا لقيناه اللي هو moins 1. متفقين؟ دابا la factorisation d'une équation de deuxième degré c'est delta égale à 0. La factorisation كتكون على هذا الشكل هذا. لاحظ معايا سي ا فاكتور دو x moins x0 le tout au carré. دابا comment factoriser cette équation? Combien a? A اللي هي 1 donc نكتب 1 فاكتور دو x ديما كتكتب هاد الاكس ما كتبدلش moins la solution de cette équation c'est moins 1 مع هاد الموان شنو تولي سي plus 1 وندير لو كاري ديال هنا. هادي باش فكرتكم سي اون ايدونتيتي روماركابل يعني هادي راه بانت لنا من الاول سي اون ايدونتيتي روماركابل وحنا عرفنا كومون لا فاكتوريزي. pour trouver le signe de cette équation c'est delta égale à 0 يعني الا بغيت تلقى شنو هو جدول الاشاره ديال هاد المعادله ملي كتكون دلتا تتساوي 0 غادي نجي لهنايا لهاد الحاله سي دلتا égale à 0 وغادي ندير لا سوليسيون ديالي كومبيان moins 1 وعرفنا بلي هاد ليكواسيون سانيل او موان 1 يعني كتنعدم في الناقص واحد لان الحل ديال هاد المعادله اللي هو ناقص واحد نكتبها لكم هنايا سي اكس كاري بلس 2 اكس بلس 1. قلنا بلي هاد المعادله كتنعدم في الناقص واحد. وشنو كنكتب هنايا ملي كتكون دلتا ايكال 0 تنكتب لو سين دو ا اي لو سين دو ا بجوج بهم فيهم لو سين دو ا. Le signe de A combien 1 c'est 1 donc c'est positif.
متفقين؟ نمروا لا دوزيام بارتي ريزوليسيون دون ايكواسيون دو سكند دوغري ان انكوني. الحل ديال المتراجحه من الدرجه الثانيه بمجهول واحد. هنا باش نفهموا مزيان هاد البارتي عطيتكم 3 زيكزامبل. Pour le premier exemple, résoudre dans l'ensemble R l'inéquation suivante x carré moins 7x plus 12 inférieur ou égal à 0. Pour résoudre cette inéquation, il faut d'abord déterminer le tableau de signes. يعني باش نلقى الحلول ديال هاد المتراجحة خصني لو طابلو د سين، وباش نلقى لو طابلو د سين خصني بالضرورة باش نحدد الدلتا. شنو غنكتب؟ étudiant le signe de x carré moins 7x plus 12. خصني نحدد شنو هي الإشارة ديال x carré moins 7x plus 12. وكيفاش نحدد الإشارة؟ خصني بالضرورة لو ديسكريمينون باش نعرف من حالة نخدم بها. دلتا كومبيان b carré moins 4ac. Donc combien b c'est moins 7 le taux au carré moins 4 fois a fois 1 fois 12. Donc combien c'est 49 moins 48. C'est 1. C'est supérieur strictement à 0. Donc, deux solutions. La solution numéro 1, moins b, moins racine de delta sur 2a. Là, tu as combien? Moins b, c'est moins 7. Donc, moins b, c'est 7. Moins racine de delta. Racine de delta, donc racine de 1. Racine de 1, c'est 1. Donc, moins 1. Sur 2a. 2a, 2 fois a. Combien a? C'est 1. Donc 2 fois 1, c'est 2. 7 moins 1, c'est 6 sur 2, il y a 3. Donc la deuxième solution, 7 plus 1. 7 plus 1, c'est 8 sur 2, c'est 4. Donc on a deux solutions. On va نقلب les solutions. أنا شنو خاصني؟ خاصني لو طابلو د سين. لو طابلو د سين غادي يكون بهاد الشكل هادي. هنا x moins l'infini jusqu'à plus l'infini لي دو سوليسيون. انا كنسبق لا سوليسيون الصغيره وعاد كندير لا سوليسيون الكبيره. متفقين؟ نزيدو هنا شنو هي ليكواسيون؟ سي x carré moins 7x plus 12. سين دو a à l'extérieur des racines. يعني هنا وهنا شنو كتكون عندي؟ لو سين دو a. شنو هو لو سين دو a؟ سي 1. دونك بوزيتيف بلس بلس وتيكون هنا لو كونترير. متفقين؟ دابا ملي كندير لو طابلو د سين اللي هو هذا كنرجع لينيكواسيون ديالي. شنو طالبين مني؟ قال لك فين هاد ليكواسيون نيجاتيف. يعني فين كنشوف انا في الطابلو د سين que x carré moins 7x plus 12 négatif sur l'intervalle 3, 4. Donc S, l'ensemble des solutions 3, 4. دابا بقات لي واش ندير ان انترفال فيرمي او بيان اوفير. غادي نشوف هنا واش كاينه او ايغال. سي اون او ايغال يكون ان انترفال فيرمي. متفقين؟ ندوزو دابا لو دوزيام اكزومبل. Résoudre dans l'ensemble R l'inéquation suivante 3x carré moins x plus 1 supérieur strictement à 0. Même chose, étudions le signe de 3x carré moins x plus 1. Dire le discriminant delta b carré moins 4ac. Combien? B c'est moins 1, donc moins 1 carré moins 4 fois 3 fois 1. Combien? C'est moins 1 carré, c'est 1. Moins 4 fois 3, c'est moins 12. C'est moins 11. Moins 11 inférieur strictement à 0. ملي كنلقى دلتا inférieur strictement à 0 لو طابلو د سين كيفاش يكون؟ حيت انا ما عنديش الغرض بلي سوليسيون دو ليكواسيون، عندي الغرض بلو طابلو د سين. كندير موان لانفيني plus l'infini والداخل شنو تيكون عندي؟ لو سين دو ا. ملي كتكون دلتا ستريكتومون نيجاتيف تيكون لو سين دو ا.
لداخل هنا. On a combien A? C'est 3, donc plus. متفقين؟ يعني وغادي نرجع دابا لينيكواسيون ديالي شنو طالبين مني. قال لك فين 3x كاري موان x بلس 1 ستريكتومون بوزيتيف، يعني فين هاد المعادلة موجبة قطعا. أنا كنشوف بلي بوزيتيف من موان لانفيني حتى بلس لانفيني. دونك لونسومبل دي سوليسيون سي دو موان لانفيني جوسكا بلس لانفيني. هنا كاين اللي يتسائل فيكم شنو غادي تكون لا سوليسيون سي 3x كاري موان x بلس 1 ستريكتومون نيجاتيف، يعني اللي كانت وضعت لك انفيرو ستريكتومون ا زيرو. اجي تقلب هنا واش كاين عندي انا شي سين نيجاتيف؟ ما كاينش. دونك لونسومبل دي سوليسيون سي لونسومبل فيد. واش متفقين؟ ونمروا لو ديرني اكزومبل. ريزودر دو لونسومبل ار لينيكواسيون سويفونت موان 2x كاري موان 4x موان 2 سيبيريور ايغال ا زيرو. بنفس الطريقه غادي نكتب étudiant le signe de moins 2x carré moins 4x moins 2. باش نلقى لو سين ديالها خصني قبل ندير دلتا بي كاري موان 4 ا سي. بي كومبيان سي موان 4 موان 4 كاري موان 4 فوا ا كومبيان ا سي موان 2 فوا موان 2 موان 4 كاري 16 moins 4 fois moins 2 fois moins 2 c'est moins 16. 16 moins 16 c'est 0. Donc delta égale à 0, l'équation a une seule solution. Si x0 égale moins b sur 2. Moins b combien? B c'est moins 4. Donc moins b c'est 4 sur 2 fois a. Combien a? C'est moins 2. Donc sur moins 2. 4 sur moins 4 c'est moins 1. ملي كنلقى لا سوليسيون بإمكاني ندير دابا لو طابلو دو سين. هنا الإكس أنا كندير ليكواسيون موان 2x كاري موان 4x موان 2. هنا لا سوليسيون موان 1 بلس لانفيني موان لانفيني. ليكواسيون سانيل أو موان 1. لو سين اللي كنديرها في لو طابلو دو سين في الحالة ديال دلتا اللي كتكون كتساوي 0 سي لو سين دو أ. Combien A? C'est moins 2. Donc A c'est négatif. Moins, moins. Ça ferait? Donc l'ensemble des solutions de cette équation غادي نرجع ليها وغادي نشوف شنو طالبين مني. قال لك فين موان 2x كاري موان 4x موان 2 سيبيريور ايغال ا 0. يعني فين كاين عندي لو سين بلس. غادي نجي نقلب هنا واش كاين شي سين بلس. ما كاينش. العديد منكم غادي يقول بانه هنا نكتب لونسومبل فيد لانه ما كاينش لو سين بلس. هادشي امتى؟ لا كانت سيبيريور ستريكتومون غادي يكون متفق معكم اللي تكون هنا لونسومبل فيد. ولكن دابا عندي سيبيريور و ايغال زيرو، يعني خصني نقلب على فين كتنعدم هاد المعادله وكنلاحظوا كتنعدم في الموانزان. دونك لا سوليسيون سي موانزان. ونمروا لا ديرنيير بارتي سوم اي برودوي دي سوليسيون دي نيكواسيون دي سكوند دوغري. اللي نعطيك اون ايكواسيون دو دوزيام دوغري دلتا سيبيريور ستريكتومون ا زيرو. Donc, deux solutions, c'est x1 et x2. اللي كنبغي la somme entre les deux solutions, بإمكاني نكتب مباشرة moins b sur a. وكذلك le produit entre les deux solutions غادي يكون c sur a. باش نفهمو مزيان عطيتكم هاد ليكزومبل x carré moins 7x plus 12 égale à 0. نحسب الدلتا لقيتها سيبيريور ستريكتومون ا 0. دونك اون ا دو سوليسيون. لا بروميير سوليسيون اللي تحسبوها تلقاوها 3 اي لا دوزيام سي 4. يعني بامكاني نقول بلي 3 بلس 4 سي موان بي سور ا. هنا كنشوف بلي بي سي موان 7 دونك موان بي تكون هي 7. وكومبيان ا سي 1 دونك 7 سور 1. متفقين؟ اللي هي 7. انا كنشوف 3 بلس 4 سي 7. pour la multiplication 3 fois 4 اللي هي 12. يعني خصني نلقى حتى بهاد الغولاسيون سي 12. هنا سي كومبيان سي 12 و pour a سي 1 دونك سي 12 sur 1 اللي هي 12. بهاكا نكونوا سالينا ليكسبليكاسيون دو سوكور. حتى نتلاقاو ان شاء الله فيديو اخر. تهلاو في راسكم. مع السلامه. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.